ماسي موران، او ماسي موران، ٻاهر نڪر. ائي باهه ڏيانء ڪهڙو آن، مٽڻ به نٿا ڏيو ڇورا. اسان کي ويل ۾ وجهي تون سڪون سان مٽندي ٿي وتين، شل ساڙو ٿئي. بيهه توکي ڏسان ٿي، مئا، پٽين تون مان کي. اڙي ابا کيٻلا تون آن ڇا؟ مان چپو سمجهيومانء. اسان سان تون ناحق ڪيو آ. اسان کي تون زبان ڏئي ڪري سڱ وري تون ڪانڊيري جي پٽ جهل دٻ کي ڏئي ڇڏيو. اسان ۾ ڪهڙي خرابي آ؟ اسان ڇا بگاڙيو آ تنهنجو؟ ڌيء آ منهنجي ڍيٻري. ڪا پهاڄ جي ڌيء ناهي جو تو واري پٽ چپو کي ڏئي ڇڏيان مان ائين ئي. اسان سان تون تڏهن سڱابندي ڪئي جڏهن ڍيٻري پنجن مهينن جي هئي. تون پنهنجي زبان تان ڦري وئين ماسي موران. باهه ڏئي ڪري ساڙيائين کيٻلا. اڙي مان پنهنجي انا جي خاطر پنهنجي لوگهي ڌيء ڍيٻري توکي ڏئي ڇڏيندس. باهه ڏيائين ڪري زمانو مٽجي ويو آڳي هوندو هو ته پنج مهينن جي شوري جي تان سڱا بندي ڪري ڇڏي ته هاڻي انهي سان ئي منهن ڪارو انهي جو ڪرايو. مان پنهنجي ڌيء ڪونه ڏينديسانء مٽجي ويو آ آمريڪا اچي وئي آهيان مان. اسان ۾ ۽ اسان جي پٽ چپو ۾ ڪهڙي خرابي آ ٻڌاء ٻڌاء ٻڌاء. گهڻي ڳياڙي نه هڻ پرين، نه ته آٽو ڀان وارو جيڪو اهو گدو ٻڌل آهي نه انهي تي پڄائي ڇڏينديسانء. منهنجو نالو به موران آهي موران. مائي موران جي نالي سان مشهور آهيان پنهنجي ڳوٺ ۾ آمريڪا ۾ به مشهور ٿي وئي آهيان. تو جهڙن لوگن لوگن کي ته مان الائي ڪيئن هيئن چٽڪين ۾ ٿي سڌاريان. وڏو آيو آ. ۽ توهان به ٻڌو. ڀلي سڱ ننڍائپ جو ڪرائي ڇڏيو اٿو شورين جو يا شورن جو به ڇو نه هجي ڀلي زمانو مٽجي ويو آ انهن جي ڪا رضا ته هجي نه شادي ۾ سڄي زندگي انهن کي گذارڻي آ توهان کي گذارڻي آ ٻارن جي زندگي ٿا تباهه ڪيو پيا باهه ڏيانو ڪري انا جي خاطر اسان زبان ڏني آ باهه ڏيانو ڪري اهڙي زبان کي جيڪا توهان جا ٻچا ڪوهي اهڙي زبان ڪهڙي ڪم جي آ ٻچن جي زندگي هڻي وڃي ته هڻي وڃي ڀلي توهان جي زبان جو ئي بس هاڻي قدر آ خدا کي مڃو ائين نه ڪيو. مان آمريڪا اچي وئي هتي سڌري وئي آهيان مان سکي وئي آهيان مان به زبان ڏني ڍيٻري جيڪا هن چپو چپو هاڻي ڪو ماڻهو آ مان کي ڪهڙي خبر ته پنجن مهينن جو ٻار ته ڪهڙو وڏو ٿي ڪري ڪهڙو ٿيندو موٽرايانس هيڏا چپ اٿس شيدي ڪنهن جاء جو انهي جي ڪري چوانو ٿي ته ڀلي زبان وڃي ته وڃي ٻارن جو مستقبل به ته ڪا شئي آ نه ائين بس پنهنجي ٻارن کي کڻي ڪنهن ڪهڙي به لوگهي ٻوگهي کي ڏئي ڇڏيندؤ. خدا کي مڃو ائين نه ڪيو. بس هاڻي وڌيڪ نه ٿي بڇڙو ڪيان هن کي موئي کي. توهان به بس لائيڪ ڪمينٽ ڪيو ته پوء واري ٻي ٻيهر ملنديسانو ني وري ٻي وڊيو ۾ خوش رهو ني.